السلام عليكم. السلام عليكم. ورحمة الله وبركاته. كيف الحال؟ الحمد لله. Answer questions about ourselves, about you, okay? About you, okay. So here we have 17 questions. It is just like a personal information about you. Like this is useful when you make an interview, job interview, mm-hmm. or to give some information about yourself. Now, I want you to give me the full answer, okay? The full answer of each question. Then we're going to write, okay? So the first question here, where do you live? The answer. Where do you live? Okay. Where do you live? Do you have a goal? I live. I lived. I lived. Good. Wait, wait. خلينا نجمعها. When I ask you with do, this means you give the verb. Okay, okay. So here we say. Do I كن I مع do. You becomes I. Mm-hmm. So you say. I live. Right. Okay. I live. اسم هذا. I live to the mom or to the mom or I live in the mom. In. Sorry. In the mom. To معناته إلى. To إلى in. I live in the mom. Full stop. Where do you live? I live in the map. Okay, I live in the map. In the map. Where do you live? The answer is, I live in the map. Okay. What is your phone number? What is... Don't give me your phone number, okay? But just an answer. Full answer. Okay. My phone number... Or you can say, it is, okay? It is, It is. Yes. It is. What's the number? Yes. 050. Okay. So this is. Okay. It is. Okay. The number. So it what's is. Your phone number? It is. This is 1, 2, 3, 4, 5. This is in Bangladesh, not in Saudi Arabia. See. Because in Bangladesh, about 13 numbers maybe. 13. I didn't know. Okay. No, where are you from? يقول له هنا اسمه هذا I from? No, look here. This is I and this is R. I. What's the brother verb of R? With R. M is R. نقول قول اسم هذا. No, say. I'm from. I am from. Yep. I am from. اسم هذا. In Saudi Arabia. No. ما نقول مع ال. Don't say from in. Okay. I am from Saudi Arabia. Direct. Saudi Arabia. I am from Riyadh. I am from the. Direct. Okay. Okay, I am from the man. I am from Saudi Arabia. I am from Saudi Arabia. I am from the man. Okay. So where are you from? I am from Abha. I am from the man. Hafr al-Batin. Okay. I am from
الحسا. المظفر حسا. I am from الحسا. Okay. How is the weather today? The weather is hot. Yeah. You can say it is in order not to repeat that again. It is. It is hot. Direct skill. Okay. It is hot. You can say it's hot and humid. Humid. رطب. أمس مدري أول كان في رطوبة صح؟ والله رطوبة شنيعة. أتو يقول لك افتتاحية. والله هي شنيعة. Okay. Okay. So it's hot and humid. Okay. What do you have for breakfast? Do you see? What do you have for breakfast? اسم هذا ال بديو اسم يقول اسم هذا ال نحط الاي اوكي ال then I am قول I am eat ولا I am I said do when I ask you what do you bring okay verb okay direct بالverb So I have eggs and cheese, for example. يعني على طول اوكي فهمت عين وصلت. I have cheese and egg. Okay. And eggs. Okay. Okay. So, what's your phone number? It's the number. Okay. Where are you from? We read it, where are you from? Not where are. Where are you from? Where are you from? I am from Saudi, I am from Saudi Arabia. I am from Dammam. Don't say from in. From? From direct, على طول تكون. عمل لي عليها 50,000 إكس هاي. تمام. منين جايبين عندكم دائما الطلاب يقولوا from in ما بعرف لسه لحد الآن أنا شايف؟ ما بعرف صار لي 25 سنة عم درس لغة إنجليزية ما بعرف إنه واحد يقول from in منين جايبينه ما بعرف. Okay. Okay. How is the weather today? It is hot and humid. Humid. What do you have for breakfast? I have eggs egg and cheese. Okay. I have eggs and cheese. Cheese. Okay. What are you doing now? اسمها ال doing بال okay بال this is ing so am يقول am على طول ولا I am studying yes I am studying English I am studying English online Why English? There is a red line under it. It's capital E. Very good. Very good. Okay. So I am studying English online. What's your job? My job is well. It is. Yeah. Don't repeat the same. What's your job, my? It is okay. What's your job? It is Aramco. Aramco ما وظيفي شايف. Aramco شركة. يعني يبي الوظيفة. شو يقول ال كيف أقول ال typing أو وش كيف أقول اللي دخل معلومات تايبينج مو بتايبينج اللي هو it is data entry entry clerk يعني موظف clerk يب احنا عندنا كذا تقريبا الاسم clerk بس تنطبق على كلها يب
تخصص كليركو. Yep. It is. What's your job? Who it is معناتها? It is. It is a clerk. It is a clerk. Okay. It is a clerk. تمام. It is a clerk. Mm-hmm. شلون مزبط حالك هيك ولغتك الإنجليزية ضعيفة؟ حاليا موقف عن الدراسة ورحت أدرس برا. بس لأنه الكليرك لازم تكون إنجليزية كويسة صح ولا لا؟ صحيح. أنا ترى درست أنا شو اسمه بالآي تي سي درستها. درست. غريبة أنت لغتك الإنجليزية ضعيفة. درست بالهنا بال ظهران؟ درست من المرشد؟ ها؟ من المرشد، عادة المرشد، ما درست منه؟ أكيد درست المرشد، أيوة في من المرشد درستهم والله. هذا اللي عيال عمتي. ها؟ مرة عيال عمتي، كثيرين كانوا، قديمين شوي، يعني ممكن لحقت عليهم قبل درستهم، ممكن درست من عيال، أقرب شيء عيال المرشد درست. والله لي سألتهم يعني عني شي مرة؟ ها؟ لا لا. بس أقول لك يمكن لأن ثلاثة ما أدري أربعة درسوا هناكم. أيوة أيوة مرق علي المرشد. أيوة كثير. يب يب. أيوة هناكم درسوا هناك. بس المشكلة الواحد والله ما عاد يتذكر أسماء الطلاب كلها. إذا بشوفه قدامي جاي. صح بتذكره هذا مر علي بالذاكرة بس اسمه ما بتقول له ما في. لا صارت بس المرشد أظن مرق علي شايف. في فهد المرشد يمكن؟ نعم، اي نعم فهد المرشد صح؟ اي نعم مضبوط مضبوط وصلت خير. ايوه اوكي مضبوط. So where you yesterday? Where you yesterday? Where it is, look, we have where and was, where and was. Where, look, I was, he was, she was, it was, but you were, they were, and we were. So here we say, where were you yesterday? So the answer here, what? I was. هو اللي ورس يعني وينك اليوم تقريبا؟ وين كنت أمس؟ I was. مثلا إن خبر ولا إن راشد مول؟ I was in خبر. No problem. إن خبر. Okay. إن خبر. إن راشد مول أنا شو بدك راشد مول؟ والله تذكرت تذكرته لفهد المرشد هلا كأنه قدام عيوني شايف. لا اله الا الله. معاك هو بالعمل يعني؟ لا هو برضه براكو يعني مو براكو يعني بس ولد عمتي يعني عارفه. اه ولد عمتك. اي تمام. ولد عمتي هو. اي درست وانا لفهد المرشد. I was in خبر. I was in خبر. What did you do this morning? This morning. It is in the past. Okay, so you should bring a verb in the past. Okay, what did you do this morning? قول اسم هذا. ايش كنت بقول؟ I did. Good. حط فعل. حط فعل عادي. درست. نقول مثلا لعبت شاهدت خلينا نقول اوكي ذا واتشينج مثلا واتش شاهدت التلفزيون مثلا. اها وات دو يو سي؟ قول اي واتش اي واتش اي واتش تي في. اوكي اي واتش تي في ان ذا مورنينج. اي واتش تي في. Okay, I watched TV this morning. Tama. يعني الآي بعدين الفعل و this morning, yeah. Tama. Because did
did, this means we should give the verb in the past. I watched TV this morning. Yes. Okay. How do you do? Do you do? I am. What? I am fine. Allah. How do you do when you meet someone for the first time? When you meet someone for the first time, use how do you do? The answer for this, the answer for this is by repeating this again. How do you do? How do you do? Or you can say, nice to meet you. Nice to meet you. Yep, nice to meet you. So either by saying, how do you do? How do you do? How do you do? Okay. How do you do? Nice to meet you. Nice to meet you. Nice to meet you. Nice to meet you. Yeah, nice to meet you. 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 This is, we use this in the first meeting, in the first meeting. يعني ما بنقولها غير بس وقت اللي بنقابل الشخص للمرة الأولى. بعد هيك بيصير how are you? Okay. ما قابلت واحد عرفته لأول مرة بتقول له how do you do? أو بتقول له nice to meet you. Okay, nice to meet you. فرصة سعيدة. شكله اليوم سعود عطى إجازة لحاله صح؟ كثران الإجازات. والله الإجازات كثران يعني معه. Okay, so I was in Khobar here, where you yesterday. لاحظ عبد العزيز بنقول where you yesterday شايف؟ وين كنت أمس؟ ما بنقول where بنصير where you yesterday منطولة. Where you yesterday? Yesterday. I was in Khobar. What did you do this morning? I watched TV. How do you do? How do you do? Nice to meet you. إذا بدي صعب لك إياها شوف بيقولوا أنت بتشغل برانكور تقول له it is a pleasure to meet you. It is. يعني إنه من دواعي سروري إنه لشرف عظيم. Okay, إنه من دواعي سروري. It's a pleasure to meet you. A pleasure to meet you. Pleasure يعني سعادة وسرور وحبور. حلو. It's a pleasure. Pleasure to meet you. تمام. دائما اذا مثلا واحد طلب منك شغله تسويها وانت يعني في بتكون مثلا على انه يعني من دواعي سرورك تقول ماي بلجر كيف من دواعي سرور مثلا تقول له يقول لك مثلا سوي لنا هاي كذا كذا مثل عندكم كلمه ابشر شايف مثل كلمه ابشر نعم بس بلجر بس نحن كلمه ابشر خربينا على الاخير شايف ابشر بس ونصها ما الابشر القديمه هي افضل الجديده هذه انعدمت ايوه ابشر القديمه كانت كويسه بس صارت الجديده معدومه ايوه معدومه خالص اوكي سو اتس ا بليجر تو ميت يو اتس ا بليجر تو ميت يو وات دو يو دو الان ماذا تعمل هذا ماذا تعمل؟ الآن هون بتقول أنا أعمل في أرامكو شايف؟ بينما هناك قلت لك بتصير جوب حددت اللي هي أيام كلير يعني بالضبط يعني أبيها هذه بينما what do you do؟ الآن إذا قال لك شو بتشتغل؟ بتقول له أنا بشتغل بأرامكو so you say what do you do؟ عبد العزيز I work بعطيك الجملة كاملة I work for لا for or from for الشركات الكبرى بنستخدم معها for. الشركات الصغرى بنستخدم معها in. لذلك work for هي للشركات الكبرى. I work for.
Aramco. وين درست الـ ITC يا عبد العزيز؟ درست براستن في الأول شيء براستن وربعين كملتها في الجيك وقفت بعدين. بعيد أنت ما بنعرف ال. ودرست ظهرنا شوي أبو ممكن أبو نص ليفل بس عشان لين ما لقيت لي مستوى بعدين رحت هناك. مين درسك بالظهران؟ الظهران ما قعدت كثير مرة فترة، كان أغلب مدرسين كانوا جدد، كانوا مدرسين أو ثلاثة جديدة يعني. ما تعرفهم. اللي عارف يقول له أنا جديد هنا وقاعد يعني أتعلم اللي جاي من الرياض واللي جاي من كذا، ما كانوا يعني ما كانوا قديمين يعني. So I work for Aramco. What do you study? Do. What do you study? يعني اللي اسمه تخرج ماذا درست أو يعني حق تخرج؟ هذا ماذا تدرس؟ ال I studied. قلت لك دوب مثل ما هو شو صار له؟ اوكي I study English. نقول I study English. English. I study English. What do you study? I study English. What do you do? I work for Aramco. I am a clerk. What do you do? I am a clerk. I work for Aramco. What do you study? I study English. I study English. You married or single? I'm single. Are you married or single? I am single. Okay. I am single. Allah يجوزك أربعة. لا بابا. Hello. شفت الجيل الجديد كله بيخاف ياخذ أربعة عشان يقول واحد هاي مثل أبشر تبعتوان هاي ايه. Are you married or single? I am single. Do you have a job? Yes, I have a goal. أنا ليش بحط الأسئلة هاي مو علشان Wait. Do you have a job? Yes. Yes, I have. الكلمة الأولى اللي بنجاوب فيها. لا. شو هي الكلمة الأولى بالسؤال؟ Yes, I. Yes, I. What I did it. I do. What? Yes, I do. Yes, I do. يعني ما أقول اسمها. Yes, I have. Yes, I do. Okay. خليها كده. جاوبت سألتك بدو بتجاوب دو سألتك بديد بتجاوب بديد okay. أنا قلت لكم okay, تمام يب أنا استخدمتها فوق بس هنا راحت فوق مع الدو مع الديد ضبطتها بسيطة معذور اليوم لأنه أول يوم بالأسبوع فما لخبطة شويتين okay. Number 16 Where are you born? بورني وش بورني؟ وين ولدت؟ أين ولدت؟ اللي يقول I born. أنا عم أسألك بوير معناته لازم تجيب كلمة مشابهة إلى وير تشبهها كلمة was. I was born in the صدقني انت ميلاد مواليد الحسن ما بالدمام لا بالدمام والوالد بالدمام بعد يعني بعيده مره I was born in الدمام ولدت في الدمام okay so I was born where are you born I was born in الدمام okay كلمة where do you live سألناها فوق قلنا نحن أول سؤال قلت ما سألنا هنا تعيش yes this is duplicated مكرر duplicated this is duplicated we cross you know the word duplicate yes في الجيم في الأيام في الجيم استخدمها duplicate يعني مكررة نسخة تانية duplicated
دوبليكيت دوبليكيت اكتب لك الكلمة اللي بتعرفها. والله بعرف هالدوبليكيت السبلينج حقها عشان ما خلني اسجلها عندي. والله حاليا باللي يعني بالدوبليكيت بذهني موجودة يعني دوبليكيتد. اوكي يب دوبليكيت دوبليكيتد دوبليكيتد. تيجي تقول بدل duplicated it's repeated. شو معنات repeated؟ متكررة يعني تكرر مكرر برضو repeat تكرار repeated it is repeated. تمام ريحناك هلا بدل 16 questions. okay now go to the vocabulary section. vocab section. جهز لي حافظك تحفظ لي هالكلمات تبع الفرنتشر هذول. اوكي فرنتشر فرنتشر. can you see that الفرنتشر هي للصاله ولا لغرفه المعيشه؟ فرنتشر الاثاث. اثاث فرنتشر. آه. الاثاث. اوكي اثاث فرنتشر اثاث. let's go فرنتشر فرنتشر furniture. The T-U in the middle of the word, okay, is ch. Furniture. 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 هذا اسمه هذا الهاند اسمه هاند شير او او ارم شير. ارم شير. Armchair. Okay. Yes. Broken hand break. Allah. Okay. Armchair. This is an armchair. Armchair. كرسي أخضر. اسم هذا. The chair. أقول يعني the armchair. كرسي أخضر. Armchair. كرسي أخضر. كرسي أخضر على طول. كلمتين. green chair اقول او green chair صح green chair بس لازم يكون قبله a و an للمفرد a or an يعني تقول a green chair very good a green اذا استخدمت armchair لحاله بقول an armchair an armchair armchair واذا كان مع شغله صفه مثل green مثلا نبدا a green armchair. لا لا فريج اوه ثلاجة الفريج الفرن فرن فرن ويت ويت بتذكرها فرن فريج اوفن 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 صح؟ Look the oven oven is this place only this one oh. This is the oven. It is called either stove, stove, or cooker. The British people call it cooker. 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 Stove. لكن cooker مرت على الكوكر هذا. Cooker. بريطاني. لكن اتبع لي يا عبد العزيز. الأوفن هو الفرن هذا بس اللي بنحط فيه ال. بس. هذا تبع البسبوسي. يب يب. تمام هذا والصواني هذا هذا اسمه اوفن لكن this one all called a stove this is American or a cooker and this cooker. Is British. تمام فكرت وانت ثلاجة اول شيء صح؟ بالبداية لا طرمت على بالي رميتها بعدين مستوعبتها طلعت مبين هاي شو اسمه في صار مثل بيقول لك في نكتي واحد راح لعند ادوات منزليه شايف فمثل هيك
كل يوم يجي لعند اللي يقول له كم الثلاجة يا معلم، هي عن الفرن هذا شايف، قال له كم الثلاجة، يقول له ما عندي ثلاجات، قال له انت ما بتحب تبيع، ما بتحب تبيع. كل يوم يجي كل... قال له شو قصتك انت، انت فاتح المحل وليش عم تطفش الزباين ليه؟ قال له يا حبيبي هذا فرن مو ثلاجة. شايف نفس الشيء، واحد احيانا بيفكر الغسالة مثل ال... مثل الغسالة شابها الاشكال شابه. Yes. So this is a stove. Stove or cooker. Okay. Stove or cooker. Table and? Table and desk. Yes. This is a table. Table and this desk. This is desk. اللي فيها الأدراج. أيوة تبعنا. Table. Yeah. In office is the word. The office. In the office, these are desks. Mm-hmm. Table, like dining table, okay? Coffee mm-hmm. table. Tamam. Ah, hadi stop, ma'arfa. Curtains. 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 Wait, curtains. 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 Star. Okay. هاي هي للمكاتب هاي شيء، بس الناس أحيانا صار يحطوها بالبيوت كمان. هذا يسمونه ستار الأمريكية، ستايل الأمريكي هذا. هاي بيسموها blinds. Blinds. Blinds معناتها عميان تراها. الكتم يعني. يعني كانوا أعمى. كانوا أعمى شيء بيسموها blind. Blinds. Blind. Blinds. كلمة blind لحالة. Blind لحالة معناتها كفيف أو أعمى. Blind. أوه الأس هذه تنطبق عليها. بلاينز صار معناتها الستارة هاي الستارة الحديد نقولها حديد هاي يعني أو ألمنيوم ألمنيوم هي تقريبا والله ما بعرف عندي إياها بالبيت بس ما أوكي أهم شيء اللون أهم شيء اللون اللوح اللي يسمونها هذه اللهم صل وسلم عليه اللوحة بيكتشرز بيكتشرز صورة اللي يسمونها هي الصورة اسمها بيكتشرز بيكتشرز اوكي فيها معنى ثاني او كان في لها يكون بورتريت بدك بورتريت اللي هي بورتريت او راحت عن بالي جاليري لا مو جاليري خلاص تشرها بس انك تذكرت علمني اياها اوكي اوكي بيكتشرز تمام this one bed بيد تعود تعود دائما مع المفرد حط ايه وان ا بيد بيد يس بيد بيد اوكي يب ذكرته البوستر يسموها بعض اللوح بوستر ما تسمى بوستر بوستر هذا اعلاني هذا بيكون هذا الأغلب اللوحات اللي تتعلق الحين حاليا اللي في يبيعونه في المتاجر هذول لوحة يعني حق اللي تحطه يقول له بوسترات يسمونها فاتح على محل بوستر او شيء يسمونه بوستر حاليا في الوقت هذا بس يا غزال البوستر مو ضروري يكون ما بعرف البوستر يجي هذا اعلان الكبير هذا ممكن يكون كلام انتبه هادير بالك يعني ممكن يكون مثلا عبد العزيز المظفر يعلن عن دوره في كذا كذا قيمه الدوره بس بدون This is a poster. اقرب شيء لها هي الفوتو يعني الجوامع شفت الجوامع جوانا بتلاقي حاطين بوستر هذا اللي هي الورد اللي بعد الصلاة شايف يب الخاتم
عرفتوا؟ آخر شيء يب. إيه هذا اللي هيك بتلاقيه هيك. هذا البوستر اللي ينفتح على فوق. أيوة. يب. This is هذا البوستر. Poster doesn't mean it is a picture. البوستر لا يدل على أنه صورة. تمام. Dining table. Dining table. A dining table. Dining table. أيوة غرفة الطعام. غرفة الطعام. أو عفوا. طاولة الطعام. طاولة الطعام. طاولة الطعام. Coffee table. Coffee table. This is a small table you put in front of you to drink coffee. Coffee table. Coffee table. تمام. This is the dresser. Dresser. والكمدينة أو ال. هاي اللي بغرفة النوم اللي المراية عرفتها. آه. دروج وتكون okay, this is a dresser. Dresser. هذا تم تجي مع غرفة النوم. A dresser. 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 هذا صديقنا اللي تونا. لا لا. Refrigerator. Refrigerator. بدل ما أقول كل هالكلمة ممكن استخدم كلمة فريج. فريج. لا أغلب شيء اسمها فريج. فريج. Yes. فريج. فريج. لذلك أنا بعدت شايف. This one. الصوفة. صوفة. الصوفة. الصوفة. Yes. الصوفة. رج. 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 هي سجادة. رج هو البساط. لازم يكون هيك رفيع شايف. رج. خفيف مرة. رفيع هيك بل. أما السجادة ممكن تكون عريضة وطويلة إلى آخره. هذيك اسمها كاربت. مأخوذة من يمكن عربية رقيق أو شيء زي كذا يمكن رقيق أو رق. لا تستبعد أي كلمة من الكلمات من تكون مسروقة من العربية شايف. كاربت. كاربت وهي هذه الكاربت يب. هاي هي السجادة. كاربت. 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 وفي رواية أخرى الزولية. زولية. زولية شوي قديمة الحين حاليا كلها السجادة والفرشة. والله ما عاد فيك قردة الكلمة يعني. غريبة شوي قديمة الحين الفرشة والسجادة. أيوة تمام. أنا بعرف كلمة الفرشة. الفرشة اللي بناموا عليها الواحد جاي بس شلون صارت هاي اسمها فرشة؟ لا هذه فرشة وفراش. هذاك الفراش. أيوة مذكر مؤنث فرشة وفراش. فرشة وفراش. أيوة. العربي اوف حوسه. هاي العاميه وليس العربي. العربي ما يب. العاميه كلمه واحده تصير لك لها 500 معنى اكيد. This one we call them table lamps. Table lamps. اوكي. الاباجورات. الاباجورات. table lamp. table lamps. هذا لمبة الطاوله. اوكي. table lamps. اوكي. This is. It's في تأخير شوي. هذا chair. This is a chair, yeah. Chair, yep. في تأخير لأن يمكن يطلع عندك قبل بعدين يطلع عندي أنا. في تأخيره. Chair. A bookcase. لا أرفع الكتب أو أرفع الكتب. أيوة هاي بوكيس. على البيت هاي.
bookcase. صارت الكتب عبء على البيت شايف. إذا بتحطها هيك ما بتعرف وين بدك تروح فيها. والله. بعد الجوال. خلاص. بعد الجوال صار. كل شيء. الكتب بإيدك شايف. بس أنا صارت. أونلاين وتحميل. إيه والله. أبوك أنا عندي بالبيت كل شوي بيهددوني بقول بدنا نرمي هالكتب بك يا أخي طيب شو بدكم الكتب خليهم. يعني صارت عبء فعلا تاخذ حيز. فرض تاخذ مساحة كبيرة مرة. أيوة. A bookcase. A book. Case. Yeah. كيس اللي هي مثل الكيس الحافظة أو يسمونها أو الصندوق شيء زي كذا كيس. من الأثاث كمان المنزل المخدة. بيلو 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 yes. بيلو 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 شام. This is called a wardrobe, British closet. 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 The British is the airdrop. Yeah. Closet. Airdrop. America. Closet is the American. Yes. اللي هو دولاب الملابس. كلوسيت فضلت تكون كلوسيت. هذا قلت كلوسيت لأنه أرامكو is all American citizens. كلوسيت. هاي أعطيتكم يا أنا سالي. كبر. كبر. Yeah. Cupboard. Oh, you someone a cupboard. Cupboard. No, so. Good. What? Showcase. شو كيس يعني الحذاء شو اسمه صندوق الأحذية أو الحذاء هاي شو كيس تمام دور مات هذا ال ويلكم يب دور مات هاي بتحطها برات البيت هيك شيء يب هذا الحبي يا حبي الله أنا رايح على يسار دور مات إذا أنا دور مات معناته لازم أقول prayer mat سجادة الصلاة prayer mat سجادة الصلاة okay prayer mat thank you عبد العزيز for your attention welcome Thank you for your attention. اليوم أنا أقول thank you for your attention. هذا ما يوضع البث فجأة. ثلاثة أيام أربع مدى ثلاثة أيام راحت كلها. قصة الحديث راحت. Thank you. See you tomorrow إن شاء الله. يلا السلام عليكم ورحمة الله. Thank you teacher. مع السلامة.